اخ يا ابوي، اخ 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 يا ابوي، تعبت ما ابي اهد. اي كبرت، لا بالله ما اقدر بعد يا ابوي. اخ يا ابوي، يا ابوي تعبت. وين الشغل هسه؟ هسه حتى لو واحد ذكرنا بميه، لا بشله شوية، حتى لو بصل وخبيز ماكو يا ابوي، ولا واحد اغم ذكرني. لا ظليت ياها. توي ذكرني الاغم عقب ما بطني قامت تغير عصافيرها. الله يقويك وي. هلا هلا ابوي هلا. ليش تاخرت؟ والله عدت انا تموت تستقبل بيضاء وحط 16 ما شيء. يلا بسم الله. بسم الله الرحمن الرحيم. ابوي عندي سالفة وياك. خير ابوي اقول. خير تامر امر. رايد مرة. يا منعود يا الرايد سولف لي. ياهي. بنت ابو حميد ابو الصخور. زين ابوي تعرفها شايفها؟ لا بس يقولون حلوة. يقولون حلوة؟ هسه المطلوب مني شنو؟ نروح نخطبها. نخطبها اخطبها بس بشرط. شنو هو الشرط؟ تدلل ابوي امرني. تحرث هاي القاع اخطب لك اياها، تسرع بالحراثه بسرعة الخطبة تصير، اذا تبطي بالحراثه خطبه ماكو تبطي. بس هذا الشرط؟ اي بس سهلة والله ابوي تدلل. هسه اصير كذي. انا تعبت بيها ما اقدر بعد. تدلل. ولد ولد. اها لا هيك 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 اقلبها اقلبها. اقلبها. يا ابني. قول المرة جتك. مبارك. ويلي. مبارك الله. ابوي. ابني. هاي هاك قبلت هاك قبلت. لا مالي مالي انا اكملها يلا. عشان اكملها. دير بالك ركبتي. كعدنا روح. ما شاء الله. ها روح. عافية عافية روح ابوي. يلا. ولكم هاي الصخرة ما لها خلق. بس لا حميد طاقة. يا حميد، حميد هنا، حميد. ابوي ها. هاولك يا حميد، ما تطلع القصة. مو انا والله اختي حمديه، اختي حمديه. اختك حمديه؟ اختي حمديه. اختك؟ ايه. يا الله، ماكو خطابه منا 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 خلصنا من حمديه. ابوي يا ابوي يا ابوي. يلا ابويا كريم. يلا ابويا كملنا. ها كملت؟ شنو حالاتك؟ تعال راح نخطب احنا ايه؟ تذب حزامك ذب حزامك. يلا حظ المطايا. يلا بسم الله الرحمن الرحيم. يلا. والله اخوي هاي مرة. هلا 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 من يقول يطيح المرة، من يقول هاي سويت لكم هوسه فضحتنا وين الوادين. لا بارك الله بكم من هالمفرخه هاي. وين حميد؟ مو تطلقوني من راسي. عارفين؟ يا ابوي. يا ابوي هذا بيت. متوكل؟ دق الباب دق الباب. دقه بعد، دقه بعد ابوي، دقه بعد ابوي. مي شوف هذا منو بالباب. هلا عمي. السلام عليكم، شلونك؟ شلونك عمي؟ شلون ابوك هنا؟ ايه ناي ناي. قل له قاعد اجوك خطار يشربون شاي عندك. جاتوا معكم شاي. او لصم ولا صمك. ايه قل له مسيرين ابوي. إيه. شلون تربيه هاي؟ هذا الخطار يطردها يا الله. وين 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 هو وين هو وين؟ الصخرة لا ماته لا ابوي. ولك احترق له طبت امريكا. شنو شنو؟ وين جاء الخطاب؟ خطاب؟ إيه، جاء. ابو سكونه والله. هلا بالخطاب، هلا هلا، تفضلون هلا تفضلون، اهلا وسهلا، تفضل. هلا بالخطاب، هلا. ابوكم هلا. السلام عليكم. هلا ابوي. هلا ابوي. سلع سلع سلع. سلمت عليك. يا اهلا وسهلا، يا اهلا وسهلا. مد مد. حياكم الله، اهلا وسهلا، يا اهلا. قبل قبل قبل، افرك افرك. صديق صديق، يا اهلا وسهلا. كل شيء معي، كل شيء. قالوا وين ولا قالوا وين؟ ما يا اهلا وسهلا. شوف عقال ابوك وين؟ وين؟ شوف العقال، وين؟ شوف العقال. لك ابوي وين صاير معك؟ اركض شوي، اركض. هسه ابوي، هسه اركض شوي. اركض. يا الله، وين صار عقال ابوي؟ اشيك ابوي اشيك. إيه، اقعد اقعد اقعد. وين صار الماي؟ شاي؟ وين حمد؟ ويا الماي، الماي تعبانين. شو حصل يعني؟ شو اشرب. الف عام، الف عام، ما شاء الله، ما شاء الله على محمد. ما شاء الله كريمين هذا ماي. على محمد. إيه، هاي كرم، هذا الكرم مبين، الكرم مبين ما شاء الله. اخوك حميد قاعد. ما شاء الله. اجيب شاي شاي شاي. شاي، شوف عندك شاي ابوي. هذا وليدك هذا؟ ان شاء الله. ما شاطر. الله يسلمك. بشر ابو كريم، شلون زراعتك؟ كان سبوح. سلبوح. احنا هاي السنه ظلينا افضل من التطوع، كل شيء ماكو. لا اله الا الله. ولا يهونون جماعه. احسن. هاي دورتكم هاي الغاليه. شوف شاي. احسنت احسنت احسنت. لو عرسك وهوس بعرسك انا هوس. ابو كريم ولا يهون هذا الوليد. طيب. يعزمني وكمان يعزمني. وسهلا. اشرب صينية. شاكم ابو كريم. والله يا ابو حميد احنا جيناك بموضوع، وان شاء الله اذا قضيت هالموضوع شايك نشربه، واذا لا والله رفضتنا ما نقدر نشرب الشاي. والله يا ابو كريم الشرب الجايين علي ان شاء الله مقضي، وحق هاي دورتكم. يعني انت تعرف انت وجود هذا لا يهون ابنك هذا كريم. كريمي ما طالعه للصخور، للصخور ما طالعه. يعني ليش جينا خطبناها؟ اي بس هاني عندي شروط. اي تفضل. يعني اريد الحاضر مالتها 4 صخور والغايب هاشم. يا الله دخلت ام كريم صخلتين، ام كريم صخلتين، واخوها اللي الغايب نص صخله. الله لا يكذبني. انت ابو كريم ولا يهون وليدك كريم، يعني تجيب الزمان قبل وهي هذا الزمان هسه الصخور كثر خير من الله، كثرت هاي مو مثل قبل. شو تقول بوي؟ على حساب وليدي راح اقبل انا، بس احنا جيناك من الباب وشرع الله وقانونه، بس نريد نشوف البيت شلونها ما لونها. البيت لكم اعتبرها ابو كريم. والنعم منه. وحق هاي دورتكم ما تروحون اذا ما تاخذونها وياكم. والنعم منه. وهسه وانا حمديه خلي اجيب الشربت، هسه خلي اجيب قبل حمديه اجيب الشربت. حمديه ان شاء الله باكر العرس. مقضي ما لك علاقه، مقضي باكر العرس ان شاء الله. رحمه الله. اهلا وسهلا، اهلا ابو كريم. مثل ما قلت لك هوس بعرسك انا هوس. مرحبا. هلا هلا. يلا تفضل. ابو كريم، ابو كريم، ابو كريم، ابو كريم، ابو كريم، ابو كريم. هلا هو هذا نصيبك، هو هذا.